سلام سلام ما روحوا قن كربان زل لهم طاعات التي تلفزيون أبي بيم كما هي كنيهم عبد الحلف في جزء ንስድራቤት يبرك أشياء فوركي ودورك وسواسة جنزب أبي آتيو مع سيوم سب سات ونازبل ترى جامي كون حزب وحطه خمس سنين نحن أبو جنار ما حزبي كم تزع مننا بصفوف جنزب أكيمنا نحزبنا نصور تخكلنا قول الزخان حبرتها نغنب عبد الحلف في شد الشوارح ليتن كاترن كنسر سنين عينا نود ما حجي وان آخيلو سب سارنا ناب حزبنا غربالنا ንስድራቤት ወድወርቁ ተዋጽአ ገንዘብ በፍቃድ ናፍልቶን ማልት ቤቱን ሐላፍነት ናይ ንስድራቤት ዘወሰዱ ይዕርኹን አብ ሀገረ ካናዳ አብ ተኸፍተ ክልተ ሒሳብ ባንክታት አታው ኾይንሎ ክሳብ ዛ ሰዓት እዚ ድማ ካብ መላ ዓለም ዘሎ ድለይት ፍትሒ ከባቢ ፍርቂ ሚልዮን ማለት ልዕሊ 500,000 ዶላር አብ ኢድና ከም ዝበፅሐ ክሕብረኩም ከለኹ ሓበንን ኩርዓትን ይስምዓኒ እዚ ስራሕ እዚ ዕውት ክኸውን ብዙሓት ተቓለስን ፍትሒ ዝተፃወትዎ ታራ መዳርግቲ ኣልቦዩ ስለዝኾነ ድማ ልዑል መስጋን ኣለኒ እዚ ንስድራቤት ወድወርቁን ምሕጋዝ ተገብረ ሓገዝ ብዘይ መዳርግቲ ኣልቦ ልግስን ተሳትፎን ተቓለስን ፍትሒ ፍጹም ዕውታ ይምኽኣለን ነይሩ ስለዝኾነ ልዕሊ ኩሉን መጀመርያን ነቶም ማሕፍራኹምን ልብኹምን ዝኸፈትኩም ደለይት ፍትሒ ብሽም ንስድራቤት ወድወርቁን መሳርሕተይን ልባዊ ዝኾነ ምስጋና ይተቐበሉ ካብዚ ብምቕፃል እዚ ስራሕ ንስድራቤትን ይዕርኹን ወድወርቁ ምስተበገሰ ነዚ ስራሕ ክሰርሕ ብሓላፍነት ዝተረከቦት ሓይሊ ዕማም ድለባ ነቲ መደብ ብምሕንፃፅ ነቲ ዝድለ ገንዘብ ኣብ ምእካብ ዝተፃወተቶ ታራ ልዑል ምስጋና ዝግበኦዩ ነይሩ እዞም ዝስዕቡ ኣባላት ሓይል ዕማም ድማ ካብ ተወከል ስድራቤት ቢንያም መንግስታ ብርእሶም ረዘነ ራእሲ ከምኡ ከዓ ካሕሳይ ክኾኑ ከለዉ ካልኦት ኣባላት እዚ ሓይል ዕማም ድማ ኢሳያስ ተወልደ ዓደይ ኮታ ፍናን ገብረ ትንሳኤ ፍናን ኣብ ሰልጠነ ግርማይ ተፈታዊ ተኩሸው በየነ ገብረ ዝጋብሄር ውፉይ ሰልጠነ መሓሪ ወዲ መሓሪ ካብ መጀመርያ እቲ ሓሳብ ምስ መፀ ክሳብ ትግባረ ቀፃል ርክባትን ኣኼባታትን ምግባር ኣብ ምዕዋዝ እቲ ስራሕ ልዑል ኣበርክቶ ገይርና ኢና ብተወሳኺ እቲ ብዶነር ባክ ዝተኣከበ ገንዘብ ምስ ተመልሰ ብህዳት መፍትሒ ኣብ ምርካብ ዘርኣይዎ ሓድሕድ ምትሕላይን ሓቢርካ ምስራሕን ኣዝዩ ዝድነቕን ዝምስገንን እዩ ኣብቲ ዝቐፀለ መዓልትታት ብሜድያታት ተፈታዊ ሸው ፍናን ኣብ ከምኡውን ኤርፒኤም ኣብ ዝተገብረ ጎስጓስ ተራ ዘማዋላት ሓይሊ ዕማም ዝናኣድዩ ነይሩ በዚ ድማ ልዑል ምስጋና ይግብኦም ብተመሳሳሊ ኣብቲ ማሕበራዊ ሜድያ ዝተገብረ ንሓሙሽተ መዓልቲ ዝቐፀለ ጎስጓስ ኩልኹም ዝተሳተፍኩም ሜድያታት ጸሎት ሰባት ብሓፈሻ ድማ ደለይት ፍትሒ ካብ መላእ ዓለም ብዘይናትኩም ተሳትፎ እቲ ስራሕ ፍጹም ዕውት ኣይምኾነን ነይሩ ስለዚ ድማ ብሽም ንስድራቤት ኣባላት ሓይል ዕማም ልዑል ምስጋና ይብዛሕኹም ብተወሳኺ መራሕቲ ብርጌድ ንሓመዱ ዘባ እስራኤል ከምኡ ከዓለምለኸ ብርጌድ ንሓመዱ ነዚ መደብ ኣብ ምዕዋዝ ዘበርከብኩምዎ ኣበርክቶ ልዑል ምስጋና ክህበኩም ኣፍቅድለይ እዚ ስራሕ ተወዲ ኣብ ዘለናሉ ብዘጋጠመና መካልፍ ኣብ ልሕሊ ደለይት ፍትሒ ከቢድ ስምራትን መጉዳእትን እኳ እንተወረደ ብዝገበርናዮ ዘይተሓለለ ፃዕሪ ግን እቲ ገንዘብ ደጊምና ክንእክቦ ክኢልና ኢና እቲ ሽግር ምስ ኣጋጠመ ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ተወከልቲ ጌርና ክንእክቦ ምስ ወሰና ኣብ ሃገራት ኤሜሪካን ኤሮጳን ኣነ ብሓላፍነት ሒዙ ከለኹ ኣብ ካናዳ ድማ ሓው ቢንያም መንግስቲ ኣብ ሒዝዎ ብወገናይ ኣብ ኤሜሪካን ኤሮጳን ክሕግዙ ይኽኢሉ እዮም ንዝበልናዮ መራሕትን ኣባላት ብርጌድና ሓመዱ ክድውለሎም ከለኹ ብሓንቲ ደወል ብሓንቲ ደወል ካልኣይ ከይደጎምኩ ነቲ ስራሕ ተቐቢሎም ብውሕሉልን ተወፋይነትን ከተግብሮ ምክኣሎም ካብቲ ክገልፆ ዝኽእል ላዕሊ እዩ ምስጋና ዘለኒ ብተመሳሳሊ ንሓው ቢንያም እውን ኣብ ካናዳ ዘጋጠሞ ድልውነትን ቁርብነትን ንሱ እዩ ነይሩ ነቲ ዝተመልሰ ገንዘብ ንእካብ ኣብ ኩለን ሃገራት ከባቢ 45 ሰባት ኣዋፊርና ዋላ እኳ ኣዝዩ ኣድካምን ፈታንን እንተነበረ ኣብ መወዳእታ ከምዚ ኢልና ብዓወት ንህዝብና ፀብፃብ ክንገብር ከለና ኣብዚ ደንበ ፍትሒ ሓቢርና እንተሰሪሕና ዘፀግበና ከምዘየለ ዘመስክር እዩ ነዞም ኣብዚ መስርሒ ዝተሳተፉ ድማ ድሕሪ ዝፀብፃብ መቕራበይ ኣስማቶም ብምፅዋዕ ከመስግኖም እዩ ምክንያቱ ብዘይናቶም ሓገዝን ፃዕርን ስርዓት ግደፍ ሕልሙ ምሰመረ ነይሩ ስድራቤት ወድወርቁ ደለይት ፍትሕን ድማ ምስተጎዳእና ነርና ምስቲ ዘጋጠመና ዕንቅፋትን ኣብ መላእ ዓለም ዝተዋፀ ገንዘብ ምእካብን ካብቲ ክገልፆን ዝኽእል ላዕሊ ኣዝዩ በዳሂ ነይሩ ኣብዚ መስርሕ ንዝሓለፈ 6 ወርሒ ምስ ሓው ቢንያም መንግስቲ ኣብ ብቐፃሊ ብዝወሓደ ኣብ ሰሙን 2-3 ግዜ እንዳትረኸምና ነቲ ገንዘብ ኣብ ዝተዳለወሉ ሕሳብ ባንክ ከም ዝኣቱ ገርና እዚ ፀብፃብ ናባኹም ክቅርቦ ከለኹ ዝስማዓኒ ሓጎስ ወሰን የብሉን በዛ ኣጋጣሚ እውን ንሓው ቢንያም ስለቲ ፅፉፉን ውፉይን ኣሰራርሑ ከመስግኖ ይደሊ ካብዚ ቀፂለ ከዓኒ እቲ ዝርዝር ካብ ህዝቢ ዝተዋፀአን ኣብ ኢድና ዝኣተወን ገንዘብ ናባኹም ከብሉ እየ ማለት እዩ ስለዚ ኣብዚ ስፕሬድሺት እትርእይዎ ከም ዘለኹም እቲ ዝተቐበልናዮ ገንዘብ ገሊኡ ብናይ ዶላር ካናዳ ከምኡ ከዓ ብዶላር ኤሜሪካ እዩ መብዛሕትኡ እቲ ገንዘብ ኣብተን ሃገራት በቲ ናይተን ሃገራት ገንዘብ ዩተኣኪቡ ናባና ክሰድዎ ከሉ ከዓ ገሊኦም ብዶላር ናይ ካናዳ ገሊኡ ከዓ ብዶላር ኤሜሪካ መፂና ማለት እዩ
ስለዚ ከምዚ ብዚ ትርእይዎ ዘለኹም ደቡብ ኣፍሪካ 5,000 ዶላር ካናዳ ኢጣልያ 5,449 ስዊዘርላንድ ባዘል 9,000 ስዊዘርላንድ ዙሪክ 14,500 ዶላር ካናዳ ስዊዘርላንድ ጀነቭ 9,100 ዶላር ካናዳ ስዊዘርላንድ ሉዝረን 7,000 ስዊዘርላንድ ቹፍሰን 7,120 ስዊዘርላንድ ፍሩበርግ 4,500 ስዊዘርላንድ ጁራ 1,197 ኖርዌይ 4,290 እዚኦም ኩሎም ብዶላር ካናዳ ዝተቐበልናዮም ክኾን ከሎ ካብዚ ብመቕፃል ከዓኒ ስዊዘርላንድ ሻቫዝ 1,750 ዶላር ስዊዘርላንድ ኑሽተል 1,250 ዶላር ስዊዘርላንድ ስታጋልት 2,600 ዶላር ስዊዘርላንድ ኣርጎ 5,150 ዶላር ስዊዘርላንድ ማህበር ገለሓፂን 5,250 ዶላር ስዊዘርላንድ ግራውነን 3,750 ዶላር ስዊዘርላንድ ቲቺኖ 3,300 ዶላር ስዊዘርላንድ በርን 12,000 ዶላር ስዊዘርላንድ ቡዳ 4,800 ዶላር ሽወደን ከባቢ 36,000 ዶላር ብናይ ክሮነር ከዓኒ 391,274.25 ክሮነር ጢልያን 3,000 ዶላር ጀርመኒ 19,109 ብዶላር ዝርዝር ናይዚ ከዓኒ ካብ ሙልጌታን ኢሳያስን ዝመፅ ኮይኑ ዝተዋፀአ ገንዘብ ጠቕላላ 18,000 ካብ 72,7 ክልተ ጨናፍርን እዩ ጨንፈር ሃምበርግ 7,275 ዩሮ ጨንፈር ባዶውነት 5,000 ዩሮ ማለት እዩ ካብዚ ብምቕፃል ከዓኒ ናይ ዓዲ እንግሊዝ ሓበን ብሓበን ተባሃል ሓውና ዝተዋፅእ 12,850 ፓውንድ ብዶላር ክቅየር ከሎ ከዓኒ 16,700 ማለት እዩ እዚኣቶም ከዓኒ ናታቶምን ትዝርዝር ስለ ዘለኒ 1,770 ብውልቂ ዝተቐበሉ ሓበን ክኾን ከሎ ማንቸስተር 1,509 ዌልስ 1,580 ሎንደን 1,415 ሊድስ ከዓኒ 6,595 ፓውንድ ብጠቕላላ 12,850 እዩ ማለት እዩ ካብዚ ብምቕፃል ከዓኒ ሆላንድ ብዩሮ 4,950 ብዶላር ክቅየር ከሎ 45,000 ኖርዌይ ብጠቕላላ 354,155 ክሮነር ኖርዌይ ማለት እዩ ናብ ዶላር ክንቅይሮ ከለና ከባቢ 32,000 ዶላር እዩ ካብ ኤሜሪካ ናይ ደንቨር ከተማ 4,000 ዶላር ካብ ኤሜሪካ ሲያትል 7,980 ዶላር ፊንላንድ 993 ሮቤል ወዱ ጎዳን ከዓኒ ዝተዋፅእ ኣብ ጀርመን ማለት እዩ ሮቤል ወዱ ጎዳን 11,021 ዴንማርክ ብርገና ሓመድ ዴንማርክ ዝኣከቦ 84,850 ዴንማርክ ክነረ ናብ ዶላር ክንቅይሮ ከለና 12,300 ከምኡ ከዓኒ ብዕባይ ትንሱ ካብ ዴንማርክ 25,506 ዴንማርክ ክሮነር ብዶላር ከዓ ከባቢ 3,690 እዩ ካብ ጀርመን ጊሰን 2,030 ከምኡ ከዓኒ ኣብ ሽወደን ደቂ ኣንስትዮ ናይ ሽወደን ኤርትራን ወመንስ ኣሶሴሽን ፎር ዲሞክራሲ ኤንድ ጃስቲስ ካብ ሽወደን ከዓኒ 2,000 ዶላር ማለት እዩ ስለዚ ብጠቕላላ ዶላር ካናዳ 61,756 ብዶላር ኤሜሪካ 245,873 ካብዚ ስዒቡ ከዓኒ ብናይ ዶኖር ባክስ ተኣኪቡ ግን ከዓኒ ክተመልሰ ከምኡውን ካልእ ዝተሓወሰ ማለት እዩ ኣብዚ ኣብ ኤሜሪካ ብመንገዲ ፔይፓል ዘል ፔይፓል ዝተኣከበ ብኣይድ ሰደድኮ 100 ዶላር ብድሕሪ 8,000 ብድሕሪ 7,445 ኒውጀርሲን ከባቢኡን ተወልደ ስእለ 4,886 ፊንላንድ ፊላደልፊያን ከባቢኡን ተስፋ ኣለም ኪዳነ 3,640 ካብ ሓጎስ ተስፋ ሂስቶርን ከባቢኡን 7,287 ፊሊፖስ በርሀ ዲኤምቪ 9,064 ዳናይት ዓንደ ካብ ባህልቢ ማለት ኤሜሪካ ዩትሃን ከባቢኡን 5,378 ሃብቶም ፀጋይ ሲያትል 8,250 ዳንኤል ኪዳነ ሻርለትን ከባቢኡን 9,335 ኤፍሬም ሃጎስ ዳላስን ከባቢኡን 5,733 ወይኒ ኣሴር ኤሜሪካ ኣትላንታን ከባቢኡን 10,228
مرحاوي أسغرون أمريكا دنفر 3.99 كلتن أماني لادحانو أمريكا كاليفورنيا 3.200 عيسران هيروت كاب مينوساتا 3.300 ميكيال يمانة سويزرلاند 11.000 كيرانس فامارن بلاكسنبرغ 400 سمون رزنة بلجيم 3.900 مريح فرنسا 3.250 أمانيال دستا أوستريا 3.250 بدولار أمريكا أوستراليا دولار 4.730 مخانيو زكارياس نروي 11.000 بدولار بناي كرونر نرويكا 225 3.19 هابتوم مجاجة عد إنجلس عسران 24.786 كومو خاني حيلو انباي كاب اوهايا خاني شحن 300 مالتي توصها خاب امريكا سنسناتي اوهايو كلتا شحن 370 كلتا كومو خاب منقر سلطنة استاكبة حموش شحن 780 كلتا بطغالا لازو خاني 150 كلتا شحن 490 حموش مالتي لازي ازي كاب دونور باك استاكي ونيرو تمليسو خال اي جزي زاكبنا يو أب كلن هاجرات عالمي مالتيو كابزي بمقصال كاني أب كندا زتأكبها خمس سعبي تورنتو شعتشحن 440 شمونتن أب تورنتو زي بأكوب كمهاني بولكي نحاونا بينيام منقص أب توهابي مالتيو إدمنتن 3.6 حدن وينيبيغ 10.7 روتمارت ماري ألبرتا 3.7 كالجاري شعتشحن 270 حموشين كيتشنر شمونتشحن شعتمتن 10 فانكوفر 10 حموشين 210 حدن غالف 3.208 سكاتشوان 4 حموشين 210 سيمين كندا حموشين 229 أوتاوا حموش 4 310 شديشن بروكس 3.700 كندا 3.308 مونتريال 4 حموشين 207 بدال الله هذه 10 4 سنتيم يبلنا لو مالتي سلاز اذا خاني اب كندا زتاكبي بدبس كومهاني كامناي دونور باك زتملس سلاز بتقلا لا بدولار امريكا زاكبنايو اذا سعبي بناي حزبي وبرجن حول ندبس سبايل تواصل 340 حموشين شين شين 87 سلسل ناي دونور باك زتملس 150 كلتن شين 400 بتقلا لا 390 شين 370 سلسل كون كله بدولار كندا زتأكبه خاني سوسان حدن شحن شوعت ميتن حمسان شدشن دبس ميتن عشر شوعتن شح خاني أب كندا زتأكبت على الله ميتن سبع شمون تن شحن شوعت ميتن سوساني إذا بدولار كندا ناب أمريكا هنكيره خلنا هذا ميتن عشران شمون تن مات سلذي بتاع على الله أب إيدنا أفيز الله قال قالون تزوج حدا ما بيحموش ميتاوتنا أب مسرح ونسيجار زل الله طال الله خباب حموش ميتن عشران شدشين شحن شو عتم ميتن سبع حدن أب تحتي وتصرناتنا أتي خمد الله خبر كله سمعني حاجوس وسن يقول المالتي برجس أب كالوت هاجرات يهون من الباش بالسفة على من قدي زي حبركم ناس أب زي حبكم عند حرال يومن زي أب ختونا زي تأكل جنزب الحرال له خاني تجنزب وين ختونا كحتكم يدل مالتيو بزغانا قلنا نازل مسرح يزي عوة نخون كلكم أورك تزغوركم لعول مسقانا كبري يزلني يغني لنا هو اللي برقص إذي خمس ريوز لهم عزي بزوح زي تحالة لها سفح مسرح زي حلفة لزغانا أبزي من الواش قلة بجيجا غزري يخون زي تقلس ويون كزارة كله جيجا نحن أفاسيما يغرى مالسي مسنا يغريتو مقرم تحان قورا نخلنا استغل النمط انجن تصفوف زخانة نوح خنصر حرص انحنا صراحينا وخم اقريبية زلوخو تسفاي قبر كاني بازي نصور قلوص النزل لو صفوف زخانة صراح تهزبون عقب مالاتيو العلو خلق اني لتوم ابسفا اليها قرات كوينكم نزي قنزب زواسخم هزبو خومين ابي اعطي قنزب نايلو حاتر ثلاث سنحة نعاهاتكم وين ازي كم مرتعو نحنا كم تقبلنا يو خقلقلي مالاتيو حرايح كم ذي خطري وصنعكم إذا جنزب كمل العالم ساكبي نازن مكاب نابزت دالو الحساب بنك أب كلام بسحود ما قلي لعين برهن أنت خانة نتسرع هم كلالو عود نمجبارون تران أكبتن حجستن جنزب كم ذي خطري وصنعهم إذا جنزب كمل العالم ساكبي نازن مكابن نابتسرع دالو الحساب بنك أب كلام بسحود ما قلي لعين برهن
دوغانا نتسراح عم مكلالو عوت مكبارون ترى أكبتن تحسي قنزب مراح تبرقرنا حمودو نايزان أبلع أساد أقصها قرات مدارك تألوي سلادوغانا دما نزن سعبو أولات مراح تبرقرنا حمودو خومون كالوت فولي مسقانا كهبوام يدلم على تيو أبزي شمكم زي تتقاسا قن حيال أبركتو دقبركم كم تولوين دلقيت أن يعي نتوهم شمكم زي تتقاسكم قن بالحريت كونكم أبكتماهم كمون أفاقركم لعل أغوبر توزي غوركم بشم كلهم سدرابيتن عبالات حي العمامن لعل ذخونا مسقانا هيبوكم كابزي مغصال أب حبرات منكسات أمريكا أنقصهم تسفون كاب دنفر بحالي بيوتا داني الكيلاني شارلت إفريم حاقوس دالاس مولغيتا خاب دالاس إتمار أتلانتا وين أسير أتلانتا إسير سولد بنسلفانيا عدي كوتا هابتون سقاي سياتل حاقوس تسفال أتين هيستن حيولم إمبايو أوهايو هيروت مينيسوتا جيسيكا فارس كاليفورنيا اماني الاد حانوم كاليفورنيا يوسف اسملاش دي ام في فليبوس برها دي ام في سمر على ميزوري تولدس الى نيوجيرسي زيوم كلهم افرات من سات امريكا لتحبابورنا لعل دخونا مسقانا كاب اوروبا اوستراليا زي اوروبا يكونن اماني الاد سخاب اوستراليا لعل مسقانا خاب اوروبا خاني بروختي ايطاليا ديجن كسوتا سويدن سمهار جبرتلاس شودن نوغس اسملاش سويدن فيلمون ودجرمن كاب هولاند كيداني لكسمبرغ كيروس فينلاند مريح فينلاند مايك سويسرلاند مولغيتا جرماني ودغودان كاب جرمن روبيل بلجيم سايمون بلجيم زكارياس كاب نوروي حبن عباي بريطانيا ترحسابرها كاب عباي بريطانيا هم هابتم مجاجي كاب عباي بريطانيا مالتي كاب زي مغصال كاني كاب كندا خا يكالو خحساي دسبل هابت مريم ممر عندهم ود حقوس كاب غالف ميكيل تسفهانس شعالو إفريم محرنة ودسلي إيدن تسفالدت آديام كلهم زي ما بشيمكم تغسكم كأني نزيقن زيبزي أمكاب كومغاني نابانا نفتي حاسدنا بكم بانك نبتاو زي تسعاتكم وطارا لعرف لدخونا لباوي لباوي زخونا مسقانا يبسحكم بزيناتكم طارا بزيناتكم عبركتو إذ نقر زعوت أي مخونا نيرو مالاتي لعلوخلقين داقيمة داقيمة نهزبي نتي محفلاهم لبهم زغفتكم نذا سدرابي تزي علنا الكذبولكم ما خاني كخط خيقول صدق إن العليم مسجانا علني برقص تي مسرح نويح نيرو قلي لعين برا نستحلها لخنيرو أمور دعتاجين تحرش الدش شوارحي بخمسة عين سب عوس رحنا بهم سلذبنا خاني مسجابي هركا نفت أرز جابي هركا للعلي زخونة مسجانا يجيبوا مالتهم كابز مغصال لبان سدرايت ودورك وكيلهم كابز جمر كابز ابزاس عتيديا نزي مسرح ام كتال المعواتن كسورحو صنحو زلوم ناي مسغانا قالات بشم سدرايت ودورك وقربو لكم ناي حاونا بيني ام منكساب كومهاني ناي رؤسهم راسا كابز قتيله كسعو لكم يغني الله ثانك يو سلام ز خبركم ايرتراين سمي بيني ام منكساب بيبهل زغمطو لهاجر هاجر كندا كوينو لو ما انتي بزعبا زحلف شد شورحي قداي حقس دبس نسدرابيت ودوركو زملكات بزعو حدا قلم سكرنات كهبي مزي زلخو مجمريا مسرتتي ابلت تشعته ورحم الشغل دشن اسران اربعتن اسكحك ثلاث سويد ما قفعي ابل الحاونان بصينان يبرا افورقي زغاطمو السوق بسمع بستفال علي عينت منقدي نسدرابيت سابورت حقس نواتاون مورالاون دغفكم كتقولصو تصنحكم بمولوكم تقالستي بحفشة إيرتراوين فتوتي إيرتراوين بلبي بسم سدرابيتن يعرختن ناي كرابع عرختن ناي ودوركن كمسجن يفتو بمقتصال اتي قنزب كمتي دراخمو افتناي مجمريا بزوح تشالنج اقاتي مونيرو متعن قفات دقنا تواتيو لحرون كم بحدش تسودنا بواناتا تمليسو لحرون دقنا كم بحدش كب ونزر اخمو قرب متعن قفات اقاتي مونيرو هفشاو قن دحرخن دي صعري ناي نفعات ايرتراوين استقبري مر براب قن اما وداتو تقنزب خم بحدش تأكيبو افتا سدرابيت بزمرو صوتو بانكي حساب بانكي اب حقر خنادا من ساتم بزمرتو ببعلت بيت ودوركون دكون بزمرتو اقاب اب حقر كندا اتي نايمو داتا معرفنا يتجنزب كمز بس حيلو معانتي بزو قالزي مسكرنتي كهبية متزلو سلازي ابزو قدايزي خمت قديمة زغلوتكو بخل عينت تساتفو زنبوركم سبات كاب جنزب موزان مرالاو دقفن بحافش عانت زقات امي تشالنج اما بده حيار بالرب زغوركم وقنات بلبي بسم سدرابيت نايتي نايت غزا بشم قلعو وين ما بشم بعل بيتي ودوركو بلبي خنا مسجن افقدلنا يقن يلنا يقن يلنا ازلاكم ما غنزب
ኣብ ናይ መወዳእታ ኣዕራፉ በፂሕሎ ስለዚ የቐኒልና ሕሰም ኣይትርከቡ የቐኒልና ብድጋሚ ሰላም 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 ኩላትኩም ኣሕዋት ኣብ መላ ዓለም ትርከቡ ከመይ ትኾኑ ስመይ ርእሶም ረዘነ ይበሃል ዝነብረሉ ሃገር ድማ ሃገረ እስራኤል እዩ ድማ እንቲ ክዛረበለ ዘለኹ ኣብቲ ድሮ 6 ወርሒ ኣቁፂሩ ዘሎ ንኩላትና ዘሰንበደን ካብ ትፅቢት ወፃኢ ዝኾነን መስዋእቲ ክቡር ብፃይና ወዲ ወርቁ ኣብ ልዕሊ ስድራ ቤቱ ዝተገብረ ልዑል ፋይናንሳዊ ደገፍ ዘለኒ ምስጋናን ምስክርነትን ክህል የቐሪበ ዘለኹ ዋላ ኮ ጅምር ከብር ከሎት መስርሕ ምውፃእ ገንዘብ ዝተፈላለየ ዕንቅፋት ኣጋጢሞ እንተነበረ ብዝተገብረ ልዑል ህዝባዊ ዝተሳትፎን ብዝተገብረ ኣዝዮም ፃዕራማት ኣሕዋትና ከም በዓል ሄኖግን ካልኦት ናይ ሚድያ ኣካላትን እቲ ገንዘብ ብዝግባእ ዕላሙኡ ሃሪሙ ኣብ ልዕሊ ስድራ ቤት ወዲ ወርቁ ተረኪቡ ከም ዘሎ ክምስክር ይፈቱ ብምቕፃል ንኩላትኩም ኣብዚ መዳይ እዚ ዝተዋፃእኩም ወይ ከዓ ልዑል ኣስተዋፅኦ ዝገበርኩም ኣካላት ብስም ክብርቲ በዓልቲ ቤቱን ናይ ቀረባ ዕርክቱን ብስም ኩሎም ተቓለስቲ ዞባ እስራኤልን ከመስግነኩም ይፈቱ ኩሉ እቲ ዝተዋፅኦ ገንዘብ ድማ ብኣፍልጦን መረዳእታን ክብርቲ በዓልቲ ቤት ወዲ ወርቁ ኣብ ንሳ ዝመረፀቶን ኣብ ንሳ ዝደለየቶን ውሑስ ቦታ ተረኪቡ ከም ዘሎ ክምስክር ይፈቱ ብምቕፃል ኣብ ዝተፈላለየ ሃገራት ወይ ከተማ ብዝተፈላለየ ሕፅረታት ወይ ብዝተፈላለየ መዳያት ዘይተረከበ ገንዘብ እውን ክህሉ ስለ ዝኽእል ኣብ መስመር ስለ ዘለና ክትረኽቡና ድማ ንተሓሳስብ ብሓፈሻ ድማ ንብምልእኩም ኣብዚ መዳይ እዚ ዝተዋፃእኩም ኣካላት ናይ ሚድያ ኣሕዋትና ነጠፍቲ ኣካላት ድማ ከመስግነኩም ይፈቱ ይቐኒለይ ብድጋሚ ይቐኒለይ